ماڑی لاسٹ ویڈیو تکی ہوسی ہے عمران انصاری ہوراں نے جنازے نی، اے ڈڈیال نی تاریخ نا سبھاں سوں بڑا جنازہ سی ہے۔ ایہا جیا جنازہ نہ اساں تکیا آ تے نہ ہی سنتا ہے، جس نے وچ چھوٹے سوں گھنی تے بڑی عمر تک ہر ایک بندے شرکت کیتی سی ہے۔ لے ہن یار حوالے رب دے، لے ہن یار حوالے رب دے، میلے نے چار دناں دے۔ باقی اس ویلے میں موجود ہاں آڑا جٹاں چوک ڈڈیال۔ کافی زیادہ لوک پچھی رہے سن کہ عمران انصاری ہوراں نی قبر کس سائیڈ ہے۔ اور جسلے پہنچے نا چوک آڑا جٹاں، پار تساں کی HBL بینک نظر آئی رہیا ہوسی آ آڑا جٹاں۔ اس نے پاروں بالکل ایک روڈ نکلی رہی ہے اگے گراں نی طرف۔ اتھا تساں کی قبرستان نظر اچھنا ہے، اس قبرستان سوں تساں ہونا ہے نیچے۔ انہاں نی قبر پر جاساں، پھلاں نی پتیاں نچھاور کرساں اور دعا وی کرساں۔ اللہ پاک انہاں نی مغفرت فرمائے اور جنت وچ اعلیٰ سوں اعلیٰ مقام عطا فرمائے۔ تساں وی درود شریف پڑھی تے اور قل شریف پڑھی تے لازمی لازمی انہاں واسطے دعا کرنی ہے کہ اللہ پاک انہاں نی مغفرت فرمائے اور جنت وچ اعلیٰ سوں اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ گھن تے حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ ماشاءاللہ اج موسم بنتا ہویا بارشاں آلا، جھڑ چڑھے ہوئے، کسا ٹائم وی بارش اچھی سکنی، تے پرندے وی اپنے ٹھکانیاں وچ جائی رہے، گھراں نی طرف جائی رہے۔ انہاں کی وی پتہ ہے کہ بارش آئی گئی نا، تاں اساں اگے پچھے کون جان ہو گیا، تے ٹیمے نال گھر جلو ہے۔ باقی تساں ماڑی لاسٹ ویڈیو تکی ہوسی ہے عمران انصاری ہوراں نے جنازے نی، اے ڈڈیال نی تاریخ نا سبھاں سوں بڑا جنازہ سی ہے۔ ایہا جیا جنازہ نہ اساں تکیا آ تے نہ ہی سنتا آ، جس نے وچ چھوٹے سوں گھنی تے بڑی عمر تک ہر ایک بندے شرکت کیتی سی ہے۔ اگر اے جنازہ تھوڑا ٹائم اگے ہونا سی ہے یا پچھے ہونا سی ہے، اس تو وی زیادہ بندے ہوئی سکنے سن۔ اور اساں اے تکیا ہے کہ اتھا جتنی جگہ رکھی گئی سی نا جنازے واسطے، اور ساری جگہ ختم ہوئی گئی ہے۔ کچھ بندے جنازے سے بغیر ہی مڑی گئے، اور اس تو بعد اے سی ہے کہ اے ٹائم رکھیا گیا سی ہے سکول ٹائم نا، اس ٹائم چھٹی ہونی ہے۔ اکثریت لوگ اس وجہ سے شرکت نہیں کری سکے، کیاں کہ انہاں ڈیوٹی دینی ہونی ہے، بچیاں چانا ہونا ہے، اور ظاہر ہے پھر ادھر بزی ہونے۔ اگر اے ٹائم تھوڑا چینج ہونا سی ہے، تاں اس تو وی زیادہ بندے ہون وار۔ اور اس تو بعد کچھ بندے آئی رہے سن، تاں اس ٹائم جنازہ ہوئی چکیا سی ہے، او وی شرکت نہیں کری سکے۔ تاں باقی ماڑے کول ڈرون فوٹیج ہے عمران انصاری ہوراں نے جنازے نی، اس ویلے میں اے تساں نال شیئر نہ کری سکیا۔ ہن میں تساں نال شیئر کرنا چاہنا، تساں تکسو تاں اور واقعی تساں آکھسو کہ جنازہ بہت ہی بڑا ہے۔ لے ہن یار حوالے رب دے، لے ہن یار حوالے رب دے، میلے نے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے، لے ہن یار حوالے رب دے۔ ٹر چلیا اے کیڑی نگری، ٹر چلیا اے کیڑی نگری، پا کے یار جدائیاں، اے پتہ اے تو مڑ نہیں آنا، اے پتہ اے تو مڑ نہیں آنا۔ میرا غم گسار چلا گیا، جسے آشنا کا پاس تھا، وہ وفا شعار چلا گیا۔ رب دی سونہہ میں جان نہ دین دی، رب دی سونہہ میں جان نہ دین دی۔ ہوندی خبر جے مینوں، پتہ ہوندا جے توں مر جاسیں۔ پتہ ہوندا جے توں مر جاسیں، روک لیندی میں تینوں۔ لے ہن یار حوالے رب دے۔ تیرا ہسنا او کھیڈنا مینوں مڑ مڑ چیتے آوے۔ تیرے باجھوں وے دلدارا، ڈاڈھا دل گھبراوے۔ لے ہن یار حوالے رب دے۔ انج مناسب نہیں اے رسنا، انج مناسب نہیں اے رسنا۔ کرنا ایویں اڑیاں، اک واری بس مکھ دکھلا جا۔ اک واری بس مکھ دکھلا جا۔ کھول کفن دیاں تنیاں۔ لے ہن یار حوالے رب دے۔ فی امان اللہ دلدارو، فی امان اللہ دلدارو۔ وقت اخیر آ ساڈا، لیکھاں وچ رب لکھیاں جدائیاں، لیکھاں وچ رب لکھیاں جدائیاں۔ باقی اس ویلے میں موجود ہاں آڑا جٹاں چوک ڈڈیال۔ کافی زیادہ لوک پچھی رہے سن کہ عمران شاری ہوراں نی قبر کس سائیڈ ہے۔ او جسلے پہنچے نا چوک آڑا جٹاں، پار تساں کی HBL بینک نظر آئی رہیا ہوسی آڑا جٹاں۔ اس نے پاروں بالکل اک روڈ نکلی رہی ہے اگے گراں نی طرف۔ اتھا تساں کی قبرستان نظر اچھنا ہے، اس قبرستان سوں تساں ہونا ہے نیچے۔ اس اگے چلے جاؤ ہے، اگے تساں کی اک چھوٹا جہا قبرستان نظر ایسی ہے، تو اتھا جائی تساں فاتحہ خوانی آخی سکنے ہو۔ باقی اتھا نی عوام کول وی خبر کننے آں، معلومات کننے آں کہ اصل وچ انہاں نی قبر کس سائیڈ ہے۔ اتھا اک دکان ہے، کشمیر فوڈز اینڈ سموسہ شاپ۔ السلام علیکم۔ اتھے ہی ہونے ہو تساں؟ جی، اتھے ہی ہونے۔ آڑے نے ہو؟ جی، آڑے نے۔ پچھے اتھے فوتگی ہوئی ہے عمران بھائی ہوراں نی۔ جی، جی۔ کی پتہ ہویا انہاں نی قبر کس سائیڈ ہے؟ اے جناب ادھر ہے۔ ادھر گیا؟ جی۔ اے جا مین قبرستان ہے، اس نے وچ ہے یا اس تو اگے آ؟ اے مین قبرستان تو اگے جڑا تھوڑا۔ اگے ہے، انہاں نا اپنا کوئی قبرستان ہے؟ جی، اپنا قبرستان ہے۔ اس تو کتنا دور ہے؟ تقریباً 1 کلومیٹر بن جاسی۔ 1 کلومیٹر اتھوں؟ ہاں۔ اتھوں 1 کلومیٹر اگے ہے جی، انہاں کوئی اپنا قبرستان ہے، اے مین آڑے جٹاں جا قبرستان ہے، اس نے وچ نہیں ہے۔ جی، جی۔ باقی اگے جلنے آں، اتھوں معلومات کرنے آں، ظاہر ہے لوکیشن اساں صحیح صحیح دسنی ہے۔ جلنے آں اگے، تاں تساں کی اگے نی لوکیشن چیک کرانے آں۔ اگے اساں کی قبرستان وی نظر ایسی ہے، اس قبرستان سوں اساں نیچے جانا ہے۔ او قبرستان اے دا ہے۔ اساں دعا کرنے آں اس قبرستان وچ جتنے مدفون ہیں، اللہ پاک انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت اس ویلے شفاعت نصیب فرمائے۔ آمین، آمین۔ اساں اتھوں ہن نیچے جانا ہے کوہاٹ شریف روڈے پر۔ اے لوکیشن تساں چیک کری کنو ہے۔ اے توڑ اساں نیچے جانا ہے، پھر جیڑی فرسٹ گلی اسی ہے نا، اتھوں اساں گھننا ہے سجے۔ اے اس جگہ اچھنا ہے، اتھوں رائٹ اساں گھننا ہے، راجہ حسیب احمد کولڈ ڈرنکس۔ اتھوں تساں توڑ اگے چلے جانا ہے، پار تساں کی انہاں مکان وی نظر اچھنا ہوسی ہے، اتھوں اگے پھر تساں گھننا ہے لیفٹ۔ اے انہاں گھر ہے۔ اتھوں تساں اگے گھننا ہے لیفٹ، جتھے پاپے ہوراں نی دکان ہے، کھمبا تساں کی نظر آئی رہیا ہوسی ہے۔ اتھوں تساں چلے جانا ہے لیفٹ سائیڈ پر، اس سائیڈ آئی جانا جی۔ اے توڑ تساں اگے گلی گھنی جاسی ہے قبرستان وچ۔ اتھے تساں جائی تے انہاں نی قبر پر فاتحہ خوانی آخی سکنے ہو۔ اے تساں کی کس نظر آئی رہیا ہوسی ہے، نالا نظر آئی رہیا ہوسی ہے، اے نشانی ہے۔ تے او دا پار تساں کی قبرستان نظر آئی رہیا ہوسی ہے، سامنے اے دا جالی آلا ہے۔ اساں قبرستان نے اندر آئی گئے ہاں۔ اتھے اساں کی اک قبرستان نظر آئی رہیا ہوسی ہے، پر اساں اس تو اگے جانا ہے۔ انہاں نا قبرستان اس تو اگے آ، او پار جی تساں کی دیوار نظر آئی رہی ہوسی ہے۔ ماشاءاللہ قبرستان بہت ہی پیارا ہے۔ اے اساں ویڈیو اس ماڑیاں بنائی رہے ہیں کیونکہ کافی زیادہ بندے انہاں نی قبر پر جانا چاہنے دعا واسطے۔ تے ظاہر ہے پھر انہاں کی او لوکیشن پتہ کونی آ، او پرانے قبرستاناں پر اچھنے، تے اتھے انہاں کی او قبر ملنی کونی آ۔ تے اساں پھر اے انہاں لوکاں واسطے ویڈیو بائی رہے ہیں جیڑے انہاں نی قبر پر جانا چاہنے اور انہاں کی لوکیشن نہیں پتہ ہے۔ فرنٹ پر تساں کی اک قبرستان نظر اچھنا، پر تساں ادھر نہیں جانا، تساں اس سائیڈ جانا، اے نکا گیٹ کھولنا، تے او دا پار تساں کی انہاں نی قبر نظر آئی رہی ہوسی ہے۔ اتھے جے تے تساں فاتحہ آخی سکنے ہو، دعا آخی سکنے ہو۔ اے انہاں نی قبر ہے۔ کافی زیادہ عوام آئی رہی ہے، پیار محبت نا اظہار او پھلاں نی پتیاں نچھاور کری تے کری رہے۔ ساڑی دعا ہے کہ اللہ پاک انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت اس واسطے شفاعت نصیب فرمائے۔ او دا وی پاپے آئے، او وی انہاں قبراں وچ جائی رہے سن۔ ذرا انہاں لوکیشن کونی سی پتہ، او اتھا انہاں تکیا، انہاں قبر نظر کونی آئی ہے، او ہن ادھر آئی رہے۔ انہاں نی قبر پر جاساں، پھلاں نی پتیاں نچھاور کرساں اور دعا وی کرساں، اللہ پاک انہاں نی مغفرت فرمائے اور جنت وچ اعلیٰ سو اعلیٰ مقام عطا فرمائے۔ تساں وی درود شریف پڑھی تے اور قل شریف پڑھی تے لازمی لازمی انہاں واسطے دعا کرنی ہے کہ اللہ پاک انہاں نی مغفرت فرمائے اور جنت وچ اعلیٰ سو اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین۔ بالکل۔